سوف نكمل مع حساب التكامل تاع سينيس أس 3 زائد 6 دي دو إكس. نبين أنها تساوي ناقص 3 جذر مربع 3 على 8 زائد 2 على 3 زائد بي. في فيديو سابق كنت قد شرحت الطريقة الأولى، وهي طريقة مباشرة. استعملت سينيس أس 3 هي سينيس أس 2 في سينيس إكس، وحولت السينيس أس 2 إلى 1 ناقص كوس 2 المهم سوف أرسل لكم الفيديو السابق، الطريقة الأولى. الآن سوف نكمل الطريقة الثانية، وهي باستعمال لا ميثود بار بارتي. يعني donc deuxième méthode. deuxième méthode المهم أنا كنتعمد نتكلم بالعربية والفرنسية باش كاع تستافدوا الباك انترناسيونال والباك بالعربية. دوزيام ميثود، الطريقة الثانية. غادي نستعملو ميثود بار بارتي. كتقولها بالعربية جزئية ولا معقلتش. المهم عندنا بغينا حنا نحسبو كوس أس 3 إكس بليتو سين أس 3 إكس بليس إكس دي دو إكس. جو بونس هي هادي entre 0 بي سور 6. دونك هادي تساوي نسميوها إي. دونك إي تساوي نسميوها إي واحد، غادي نحلوها زائد إي زوج. دونك إي واحد هي entre 0 بي سور 6 سينيس أس 3 إكس بليس l'intégrale entre 0 et pi sur 6 de x d de x هنا d de x. سي بون. دونك اي واحد هي سينيس أس 3 اكس دي دو اكس، و اي زوج هي اكس دي دو اكس. دونك اي زوج هي حقيقة بليس ان، بليس ان ولا بليس اكس، بليس 6 بليس 6. دونك اي زوج تساوي l'intégrale entre 0 et pi sur 6 de 6 d de x تساوي 6x entre 0 et pi sur 6. دونك اي زوج تساوي، هنا نكملوها، هي 6 بي على 6 ناقص 6 في صفر. 6 بي على 6 هي بي، و 6 في صفر هي صفر. دونك تبقى لنا بي. دونك اي زوج تساوي l'intégrale entre 0 et pi sur 6 de 6 d de x تساوي بي. بقاتلنا اي واحد هي اللي غادي نستعملو l'intégrale par partie. دونك سينيس 3 اكس غادي نبوزيو نحلوها. سينيس اكس في سينيس أس 2 اكس دي دو اكس، غادي نحطو اي بريم تساوي سينيس اكس. ديما في هاد الحالات كنختارو الفي هو سينيس كاري اكس باش ملي نشتقو نقصو علينا الكاري. سي بون. دونك الا كانت اي بريم تساوي سينيس اكس، يعني اي تساوي ناقص كوسينيس اكس، وهنايا في بريم تساوي 2 سينيس اكس
كوسينوس إكس، لأن الاشتقاق تاع اف ان هو ان اف ان موان زان في اف بريم. اف ان موان زان ديالنا هي سينوس اكس، دو موان زان هي و ان هي دو، و اف بريم هي الاشتقاق تاع سينوس اكس اللي هي كوسينوس اكس. سي بون. دونك اي واحد تساوي، كي غادي تكون اي واحد، اي واحد غادي تساوي دونك اي في في هادي في هادي ناقص الاشتقاق تاع اي في في بريم، يعني دو سينوس اكس كوسينوس اكس فوا موان كوسينوس اكس دي دو اكس. سي بون. تولي لنا هنايا ناقص حقيقة ناقص ننتقل دو اكس. المهم ماشي مشكل، نقزت مرحلة معليش، هي ناقص الانتيغرال دو اي في بريم. دونك تساوي اي في. اي في شنو هي؟ هي موان كوسينوس اكس سينوس كاري اكس entre 0 et pi sur 6. دونك ناقص، قلنا اي في بريم اي قلنا هي موان كوس اكس مع الموان تولي بليس، و الأخرى في بريم هي دو سينوس اكس كوسينوس دو اكس. دي دو اكس entre 0 et pi sur 6 تساوي دونك موان كوس اكس سينوس كاري اكس، نردوها بليس ونديرو هنا entre pi sur 6 et 0 زائد نخرجو الزوج تولي لنا سينوس اكس كوس كاري اكس دي دو اكس. بحال ليكزيرسيس اللي قبل كانت عندنا سينوس اكس، سينوس اكس هي كوس بريم دو اكس، سينوس اكس دي دو اكس هي ناقص كوس بريم دو اكس. دونك تساوي بليس كوس اكس سينوس كاري اكس entre 0 et pi sur 6 زائد اثنان. قلنا سينوس اكس هي هي ناقص الاشتقاق تاع كوس اكس، لأن كوس اكس هي موان بليتو سينوس اكس هي موان كوس بريم دو اكس، ولا كوس بريم دو اكس هي موان سينوس اكس. دونك غادي نخليو هنا لو سين موان، تولي لنا كوس بريم دو اكس فوا كوس كاري دو اكس دي دو اكس entre 0 et pi sur 6. دونك ملي تكون عندنا اف بريم اف ان دي دو اكس تولي لنا اف ان بلس 1 sur n plus 1 entre A et B. دونك هنا غتولي لنا تساوي كوس اكس سينوس كاري اكس entre 0 et pi sur 6 moins 2. قلنا تولي لنا كوس، قلنا ان بلس 1 ان هي زوج، ان هي زوج، دونك كوس 2 بلس 1 يعني كوس au cube de x sur 3 sur 1 plus 1 entre 0 et pi sur 6. دابا غادي نعوضو، تولي لنا هنا قلنا كوس بي سور 6 هو الساكل ديالنا، لو كوس بي سور 6 هو راسين دو 3 sur 2 و لو سينوس بي سور 6 هو 1 دومي. دونك تولي لنا هنا est égal كوس بي سور 6 قلنا هي راسين، بصح واحد الحاجة نبقاو نغلطو هنا اونتر بي سور 6 0 لأن بدلنا لو سين. هذا هو الخطأ اللي كيوقع فيه الطلبة والتلاميذ.
حنا من بدلنا لو سين بدلنا لي بورن. دونك تولينا كوس دو زيرو سينوس دو زيرو سي زيرو، لأن سينوس دو زيرو سي زيرو. قلنا موان قلنا كوس بي سور 6 هي راسين دو 3 سور 2، و سينوس بي سور 6 قلنا هي ان دومي، مع سينوس كاري تولينا ان كار. قلنا موان 2 تيير cos au cube de pi sur 6 هي racine de 3 sur 2 au cube moins قلنا خرجنا الان تيير moins cos de 0 c'est 1 moins 1 c'est bon. تولينا moins racine de 3 sur 8 moins 2 sur 3 fois racine de 3 au cube, il y a 3 racine de 3 sur 2 au cube sur 8 moins 1. Tolina moins racine de 3 sur 4 moins 2 tiers fois 3 racine de 3 sur 8 plus 2 tiers. Allah astaghfirullah. Donc هنا تولينا moins racine de 3 sur 4 3 مع 3 تولينا moins 2 racine de 3 sur 8 هنا moins racine de 3 sur 8. Allez, moins racine de 3 sur 8. Donc moins 2 racine de 3 sur 8 plus 2 tiers. Donc تولينا moins racine de 3 moins 2 racine de 3 et moins 3 racine de 3. تولينا moins 3 racine de 3 sur 8 plus 2 tiers. C'est bon. Donc هذه هي اي زوج، و اي واحد خرجت لنا هي بي الله أعلم. دونك اي تساوي اي واحد زائد اي زوج تساوي 2 على 3. نشوف صحيحة بعدا، وهذيك هي moins 3 racine de 3 sur 8 plus 2 sur 3 plus بي. دونك هذا هو الريزلت اللي كنا نفتشو عليه. دونك الى عجبكم الفيديو ما تنساوش بالاعجاب والاشتراك ونقر الجرس وتبارطاجيوه مع التلاميذ اللي معكم اللي يحتاجوا هاد les intégrales. Donc si vous appréciez cette vidéo, n'oubliez pas de la partager, de la liker et de la partager avec vos amis. Et bon courage et à la prochaine.